نیشنل پارٹی ءِ بنجاہی سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ پریس کانفرنس ءَ چہ گوشتگ کہ سرکار ءِ ناہبودی کہ گوادر ءِ مہلوک ءَ باڑ ءِ تہا بندیگ کنگ لوٹیت۔ پی ڈی ایم ءِ گوادر ءَ یک دیوانے ءَ چہ گوادر ءَ ٹٹانی تہا کنگ ءِ ہلاف ءَ زہرشانی کنگ ءِ فیصلہ کنگ بیت۔ بچارت چہ کیچ ءَ سرفراز شاہ ءِ رپورٹ ءَ۔ نیشنل پارٹی ءِ بنجاہی سروک ءُ گوستگیں سروزیر بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ شمولیتی پریس کانفرنس ءَ چہ تران کنان ءَ گوشت، بلوچستان ءِ سیاست راج دوستی سیاستے بوتگ ءُ راج دوستی ءُ نظریاتی سیاست زندگ انت۔ مھلوک راج دوستی ءُ نظریاتی بنیاد ءَ نیشنل پارٹی ءَ ہوار بوگ ءَ آں۔ ما ہمک مردم ءَ وتی پارٹی ءِ تہا وش اتک کناں۔ دیمتر ءَ آئی ءَ گوشت، چہ نوکیں کسیں عجیب و غریبیں بلوچ قوم ءِ خلاف ءَ سازش شروع بوتاں کہ برے جزیرہاں ما براں سندھ و بلوچستان ءِ گا، و نوں کستیں مستریں کستیں زیادتی ایش انتگا کہ سجیں گوادر ءَ را پسانی واڑ ما اشکتا پیشا، انسانانی فینسنگ ما نہ اشکتا۔ و تقریباً اے سے بجٹ گوستا، سے بجٹ ءِ توکا مئے موجودہ صرف ایم پی آں نہ کہ پنچ مئے ایم پی آں 7.5 ارب روپی رستا۔ 7.5 ارب کستے نا یک مزنیں کستے اماؤنٹے کہ آ کستے مہلوک ءِ سرا اگاں خرچ بہ بیت تو ادا آپ ءِ، بجلی ءِ، روڈ ءِ، اسپتال ءِ حال وش انتگا کہ کرونا ءِ گوست سرکار ءَ یک روچے یک معمولی کٹے نہ دات۔ ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشت کہ پی ڈی ایم ءِ چارٹر ءِ تہا بلوچستان ءِ راجی جیڑہ ہوار کنائینتگاں، انوں یک رہبندی بدلی ءِ واستہ یک لڑے جوڑ بوگ ءَ انت، بلوچستان ءِ ہاسیں جیڑہ ہوار انت۔ پریس کانفرنس ءِ بندات ءَ کوشکلات ءِ جاہمنند ڈاکٹر سلیم صالح، حاجی احمد ءُ حاجی غلام رسول ءَ وتی کہول ءَ گوں نیشنل پارٹی ءَ ہوار بوگ ءِ جار جت۔ اے ساہت ءَ نیشنل پارٹی ءِ بنجاہی راہشون سینیٹر کہدہ اکرم دشتی، واجہ ابوالحسن بلوچ، ڈاکٹر نور احمد، ضلعی کارمستر مم جان دشتی ءُ اے دگہ راہشون مزنیں کچے ءَ ساڑی اتاں۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔